سالم، اش تعمل هوني؟ خويا استنيت استنيت، ما فهم شيء يا اخي. هاني بديت وحدي في الاستثمار. هي عاد تستثمر بقرن فلفل في محبس؟ خلطت عليه انت، قرن فلفل اغلى من البنان. والله قلت الحق، زعما جماعة المجلس في بالهم؟ محرزية، التلفزة بدات تتصور؟ ليه، مازالوا ما بداوش، هم يحضروا في رواحهم. سي الحبيب، وين وصلتوا في الدستور؟ سي مصطفى. لا لا، مازالوا ما بداوش يصوروا. هي كلفت كل لجنة باش télécharger ال partie اللي تهمها، أو ما نعرفش وين وصلوا عاد. شنو سي مصطفى؟ لا يزي عطيتونا ليانات ما يخدموش، وزيد تزربوا فينا. يا سي ابراهيم، من فضلك، الليانات يخدموا لاباس عليهم، هذاك تلقاه ال serveur في تركيا طايح. شبيك؟ رانا ماناش وحدنا نتيليشارجيو. غطوا رواحكم، التلفزة جت، غطوا رواحكم. هاوكا فيما يخص قانون الاعدام، احنا باش نصوتوا عليه وانتوما عارضوه. باهي باهي، قوم فيس على يشوفوك بحذايا، بداو يصوروا راهو. نبداو في التصويت على قانون الإعدام. احنا مع تنفيذ حكم الاعدام وادراجه في الدستور باش نردعوا المجرمين ونخوفوهم. دويو فيس عدود في كلامك، تتوا كنت تقولي باش نحيو قانون الإعدام وردوه سجن مؤبد بدون إعفاء، خاطر الإعفاء حاجة هايلة. بالله يقولوا لي كان قانون الإعدام تخالفتوا فيه، ما لافاش باش تتفاهموا. صار الدستور تيليشارجيو فيه وانا نقول شبيهم 50 والنهار الكل يتلاكشوا، تيش علينا. واه خبزة، هوكا خليني لك المفتاح تحت المحبس كالعادة. علاش؟ وين ماشيين؟ يمكش طريف الشمبرين، ماشيين نعملوا غطسة في بوسالم. بوسالم؟ شاءت الأقدار أن تتهاطل الأمطار، أمطار عقبتها ثلوج، ثلوج غطت عين دراهم وبوسالم وماطر والكاف كذلك، وجل مرتفعات شمالنا الغربي. نعم، الشمال الغربي، تلك المنطقة المتاخمة لشقيقتنا الجزائر. الجزائر شقيقتنا التي فتحت سدودها لتمتلئ سدودنا، سدودنا التي فاضت لتشكل بحيرات وشطوط، وكأن زوس إله الفيضانات عند الإغريق استجاب لقرابين أجدادنا القرطاجيين أيام عليسة، عليسة التي رفضت الخروج من منزلها رغم مجهودات الحماية المدنية، بل شاءت هذه الأقدار أن تتكون بحيرات وشطوط كأن بخريطة بلادنا ترسم من جديد لإعادة استقطاب السائح المفقود. السائح، توريستوس بالإغريقية، الأوراق باللغة التونسية. هذا الكائن المنقرض، أقول المنقرضة ولا أقول المغادرة، لأن التونسيين أصبحت لهم طريقة جديدة لاستقبال السياح، بل قل هذا البلد المعطاء لم يعد في حاجة لاستقبال السياح، إنه بلد السياح في بلدهم. تو ما فهمتش شكون المنحس، أنا ولا أنت؟ لا يا راجل، شو موصلنا لهالكلام؟ ابدأ في وقت السبسي يهزوا في البطولات على بعضها والشعب شايخ وعامل جو، من اللي شدينا احنا الكوارث هبطت علينا طبيعية وغير طبيعية. باهي المفيد، لازمنا نتحرك ونمشي ونزوروا المناطق المنكوبة، البلاد غرقت. بالله نهار كامل شددني في هاي زور وهاي زور وهاي زور، يا اخي نخدموا في زاوية، وبما انه رشحوا لي جائزة نوبل لازمني نخدم روحي يا اخي. تعرفش كيفاش؟ كمل اخدم انت امورك مع الخارج، توانا نخدم اموري لداخل ونكلم العريض يمشي معايا الجندوبة. اي ما قلتليش وين باش نعملوه مؤتمر اصدقاء سوريا؟ يا علي، ظهر لي ال terrain ما يلعبش. شعنا فيها بطبيعتها huis clos. تفضل سي حمادي، مرحبا بيك، زارتنا البركة. كما تشوف اهل جندوبه الكل فرحانين بزيارتك. نعرف، الزواولة الكل يحبوني. تو جايين واحد ولا يقوم باش يوصل البيت النوم. عطيتك صوتي يا جبالي، صوتي راهو. استهدى بالله يا راجل، ما نبعثنا لكم المقرونة والجراري. هاي صناعتي تونس سباجيتي numéro 1، العام الجاي كيفاه سباجيتي numéro 2 وكي سكر المعمل. تهنى، العام الجاي تولي اموركم في الجبن. هاي وش نعملوا بيه جبن ما غير مقرونة؟ على كل حال الحكومة خمت فيكم وفي اصواتكم وخذات القرارات لحل مشاكلكم. هاي اولا باش نجيبوا لكم اسامة الملول يعلمكم السباحة. هاي ثانيا باش نغيروا وجهة واد مجردة. هاي ثالثا، استنى ساعة، شنو هذاك اللي من غادي؟ ها؟ شوف يا زاك، الله لا يقدر ولا يورينا كالنهار، وكأوم شي تاني نحبك تهنيني على البلاد. تهنى سيد الرئيس، بعدك هالبلاد ما تقوم لها قايمة. عاد انت صاحبي وعشيري، وانا نعرف على شكون نعمل. هاي هاني جبتهولك، هذا هو اللي باش يهنينا وما يلويش العصا في ايدينا. العباسي احسن ما اخترت يا عبيد. شوف بابا، انت في بالك اللي انا تحرقت عند الراي العام، هذاك علاش جبناك باش تشد بلاصتي على عين وبرا. حفظته درسه معاوية بريكي، اموره ستة زيت، نظمت الامور الكل. تهنى، معانا 777 محامي، وهاني حكيت في تونس 7 اهل الوطنية وقلت لهم اللي يمسك نوقفها البلاد. وزيادة تو نحكي كلمتين مع القاضي. شوف كلمتين طلعوا منها كي شعرة من العجين. ما تنساش عنا ميليشيات وعنا دوسيات. باهي باهي سي عبيد، بركة دوسياتي بالله لا تخرجوه. انظروا إلى هذا الحمل الوديع، أيعقل أن نتهمه بالخيانة؟ إن موكلي بريء يا سيد القاضي. واضح واضح، أكيد أكيد. إذن حكمت المحكمة حضوريا ببراءة السيد عبد السلام جراه. هيا بريك، اش عنا الشهر هذايا في الميزانية؟ كالعادة عنا 450 ألف عضو، في ال2000 كل واحد تطلع الحسبة 900 مليون. أما السجرات على الفازة المرة هذه 50-50. ومن وقتش تبشتر معايا يا عبودة؟ لا سامحني السجرات نفدلك. باهي باهي، نبداو نخدم. باهي، هذا سيء، البرنامج هذا سيفي، لا البرنامج هذا بن علي خاتي. باهي، donc عنا ال chapitre 1 اضرابات الادارات، وال chapitre 2 اضراب اعوان الامن، وال chapitre 3 اضراب اعوان البلدية. هيا يا عبوده برا حلل فلوسك. حاضر سي جراد. الو سي جراد. oui نسمع فيك. سي جراد، اضراب الادارات وقفوا، العباد ولا تخاف على بلاصة. بالله مش مشكل، ادخل في chapitre 2. راه اضراب اعوان الامن صار في الجزرنات. عاد هكا ما ربحنا شيء. شنية هالاضراب الفاشل؟ برا برا لانسي الورقة الرابحة، اضراب اعوان البلدية. يا تونس الخضرة لما نردك مرقة خضرة. سي جراد، ما كناش نستخيلوا الشعب هك. اشبيه زادة؟ هبطوا لموا في الزبلة وحده. ابي وقتاش؟ تي حتى لبيب في السعودية. خدمتنا الكل طاحت في الماء، لازمنا خيط اخر. سي جراد، يظهر لي وخايت باش نعيطوا لجماعتنا متاع الاحزاب ونتفاهموا الكل. يا سي جراد، منين جيت؟ طلبتها من السماء ولقيتها مفلطة. يا سي جراد، انا كنت نسوق بالع، ضربت زوز بالكرب، اكا خايف لا ينحيو علي الحصانة، اجريني ما يخوض. تهنى يا سيكسيلة، اجاني غدوة حاجتي بيك. يا جماعة، أنا لميتكم اليوم ونعرف اللي حبيتوا على مناصب في الحكومة وما حالفكمش الحظ، هذاك علاش وقيت باش نحطوا اليد في اليد. déjà قلتها أنا في بلاتو في فرنسا، نطلبوا تدخل عسكري من برا باش يفضه لنا. شوف يا سي جراد، انا طول عمري ضد الحكومة وضدك انت، اما دامك انت المرة هذه ضد الحكومة مانيش باش نكون ضدك. سي جراد، ماك تعرف شعارنا من قبل، together forever. كون مهني من ناحيتي. انا معاك يا سي جراد، برك عنيني على الحكاية بالصبر. بالحق وقيت، حتى هي تركوا فيها على كرسي في الحكومة. باهي، مالا يا جماعة نحبها مسيرة تملأ وتفرخ بالعباد. تيويني العباد، مانيش نشوف الآلاف اللي وعدتوني بيهم. أنا سي جراد جبت 100 رفيق، 50 مع المسيرة و50 ضد. أنا جبت 200 شخص و3 بانجوانات، حاجة هايلة. قالوا 50 معاه و50 ضد. أنا كانك عليا قدرت كان على 50، ماك تعرف مصروفهم يتكلف، ركوب وكسكروتات. سي جراد، موصيين على زوز كيران، وصلت واحدة برك، قالوا لي الأخرى دقدقوها في الثنية بالحجر. وعلاش دقدقوهم؟ ما هو نساو ما فسخوش عليها هدية من الرئيس بن علي. ايش هالبهامة هذه؟ يا حسرة على اياماتك يا زين، كنت بتليفون تعبي استاد رادس. كان ناقصينكم عبادها وجبنا لكم 20,000. غصة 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 قعدت في قلبي، هاي فيضانات، هاي اعتصامات، مليشيا فهمشة الشعب فدم العيشة، هاي بركجات، هاي اتهامات. الثورة ليش عملتوها؟ ما جينيش غريبة نسيتوها، قفنا عيدنا دقاج باش في الاخر نشيخو شمال. غصة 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 قعدت في قلبي، هاي فيضانات، هاي اعتصامات، مليشيا فهمشة الشعب فدم العيشة، هاي بركجات، هاي اتهامات. الحكومة انتم اخترتوها، كان ندمتوا عم استنوها، تونس بلادنا نحموها، في العلالي نحبوا نشوفوها. غصة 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 قعدت في قلبي، هاي فيضانات، هاي اعتصامات، مليشيا فهمشة الشعب فدم العيشة، هاي بركجات، هاي اتهامات.